السلام علیکم عزت مند گوش دارو کا مراگش صدف کے شنگ تالان بگانچا ریڈیو تربت میڈیم ویو 981 کلو ہارٹز سرا وی توار کے گنگوان کی موجاں پیدا کیں پشما پجگاں انت اتوار انت شمی دوست شمی دوزوا عربی بلوچ پزان کے رحیم بخش بلوچ کل گوش دارو کا ناگندل جوہلان کی واشد گوشی داشت سرداشت بولے دا زامران پروم پنجگو روشا بال گی ترکیل کور یا کہ بیبا پنسینی ایک دمگ یا کہ بی اور ماڑا و گنجنگ وادر یا کہ ببند مند تم پو اے کشو دمگ ہر کنڈ ہر دمگ ہر بازار و ہر میتگا یہ ساتو دمانا کشمن نشتگے گما ہم پت ریڈیو کا چپو چاگر دمارا دلگوش انچو سمابی کے ما شما اوری گا نشتگے شمارا کلانا واشد گوش مکہ مات بانو کے گوھار بنگو ہم برات عارفین کماش کسانی زہا کے وحدہ نشتگا آہانی واسطہ میں نمگچی دروت السلام مہر و دوستی گوشن کے روچ مروچی شنبے گنجی روچ سال 2022 سی اپریل رمضان المبارک 28ویں کہتے ہیں روچ بزن کے 28ویں رمضان المبارک اللہ پاک کی دعائیں کہ اللہ پاک شمیں کتگیں کہتے ہیں عبادتاں اور روچ گنداشتگاں آہنا اللہ پاک وتی بارگاہ قبول بکم دینترا ما مراگش برے مروچی ما نیکرائیے کہتے ہیں بابا علمہ چیزیں مراگش باہر جوڑ کنے شما چشمہ چمائی گوشیں کہ شما وتی عید کے پیدا کیا عید تیاری ہے نا شما کجا موڑا ہوتی عید تیاری کتگن کسی اگر کتگن کجا موڑا کتگن تو چھ کہتے کنٹریبیوشن آئی وتی کے روکشے مردمانی واسطہ یا شما وتی عید چطور گوازینے جتا ان دمگاں جتا ان وڑا کہتے وتی عید ما کہتے وشیاں درشان کنا وشی کہتے ما گوشت کنے کہ میں چاگر دیتو کا وشی کہتے جند کہتے پوش مردو بزن کے گیم مرتک وشی عمرہ پا وشی چاگر دا بھی بلے پدا ہم انسان زندگی انسان کہتے ہیں وشی یعنی کہتے ہیں درنگازی کھنتے بلے وشی پا وجدلی با وشی پا ایمنی با وشی کہتے ہیں بزگی گجنگی لاچاری بیچارگی دلوارگی دلمانگی چاگر دے تو کا وشی کہتے ہیں گاجیل بھی گا کہتے ہیں بھی بلے پدا ہم انسان زندگی انسان یا وشیہ کہتے ہیں سلیبریٹ کان دنیا تو کا ساہی مان انتے گوشا کی ہچ مگوش تو بس میں نندو ندارک کا وتی کریابیں چاگردہ شمارا ما صرف اے جست کنگائیں کہ شما وتی وشیہ عید چوڑا گوازینے چون کہتے ہیں شما تیاری بے بخشے شما عید تیاری چون بودتگا جست شما ہمشہ ما نیکرائیے کہتے ہیں بابتگا پتران کنے علمہ شارن سر سوچ سکین مراکش باہر جوڑ کنے ما گوشیں کہ شما ہمارا میسج کنے کا چپیس یہ گوشیں کہ میں تکنیکی کو مکار یا کہ کنسول آپریٹر کے ساتھ دمانہ گو ہمراہ داری کن گئے جاوید صالح اور شاہ جان میں ڈیوٹی افیسر انجینئرنگ ٹیم سرجمے کہتے ہیں نشتہ عمل خان ہمراہیہ اور انجینئرنگ ٹیم HPTA دا ڈپٹی کنٹرولر ابرار الحق کو منیجر کہتے میں نصرت صاحب ایک اللہ کہتے ہیں وتی یک جوہدے میں پروڈیوسر جلیل احمد مراگش اور نگرانیہ کہتے ہیں یہ مراگش کے شنگ تالان بوگاں واجہ عبدالحمید شاکر سرکماشیہ یا یہ نگرانیہ ما گوشن کے شما بے مارا بوشہ کہ شما عید تیاری چھے وڑ بودتگاں زانگلو بودتگاں یا کہ شرین تیاریاں بعض جاگہ تیاری وشی کہتے ہیں زادگ اما چیزیں کہ آرے کہتے زوری بھی لگی یار کہتے نوشی بی آئی سرا یار کہتے ٹپ ٹھور آئی سرا بی آرے اوشن زادگ وشی وہ انچی چیزیں کیا گو وشیہ کہتے درشان کنک بھی بلے زادگ بعض جگہ وشی بھی وشی کو جا موڑا زدگ بھی ہمارا شوار سمجھک بھی بعض گپ کہتے گوشن کے کنگ نبم بلے سمجھک بم ما اے گوشن کے شریف واحق کہتے
بلوچی زبان یک باز نامدار شاعری بودتا شاعر کہتے ہیں چاگرد تو کا بلائیں یعنی کردی بھی پرندوشین شپائی کوڑین دگنیا یلکتا وتی کہتے ہیں بنوکی جاگا شتا میں دعائیں کہ اللہ پاک آرہ وتی رحمتہ نچیرہ جاگا بکم بلے آئیے فکر آئیے کہتے ہیں ساچست یا کہ آئیے نبشت کتگی انگالو گفتار حیال زندگم ما کہتے ہیں نو رویں مسلم حملے الحمدللہ کنا شان جل جلالہ عارفانہ کلامہ دل گوش کنے پتہ کہیں گو شما ہم پتو ہم تران میں شما رچی جستمشن کہ شما عید چھوڑا شما عید تیاری کو تا شما ہوتی عید اچھوں کہ اس نے سیلیبریٹ کنے چھوں گوازین تے دل گوش کنے جی گلراج اکبر پدا و شتکن عربی بلوچ شمارا مراگش صدف تو کا انچش کے ما گا پتران کنگان تھے ما چشمہ چھے یہ جست کو تک شماوتی عید وشیاں چھے وڑا کیستے گوازین عید چھے وڑا گوازین عید تیاری شما چھے کرتا یا چھے کتا مارا شما میسج بکنے میں نمبر 0300700835 بزان کے 0 سے 007 008 سے 5 دومی نمبر 0301375061 بزن کے 0 سے 101 37 50 اور 611 ہمیں پیما ماوتی کا پترانا دیما برے چشکے رمضان المبارک کے بابرکت ماہ ہیں مہر کستے ہمدردی و چونا کستے انسان ہے وہ انسان سرا فرض بلے چکاں کسانے چک کے اس نے کیا چرتو کسترم گوگا ہم تفلا نزانا آہنی گما مہر کنگ دو امنچو شرطرے ہوں دو امنچو اللہ پاک تی گما راضی بھی تی سرا راضی بھی و ترا چی وش بھی چیا کہ ای میں دوستیں پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہتے ہیں یک صفاتی وطا کیا ہے کسانی چکنگو سک باز مہر کتا شفقت گما یک کہتے ہیں نیک راہی ایک سکینے کہ گو چکا مہر و ہمدردی چون بتا چو اللہ پاک رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم درستی انسانانی دوستی و ہمدردی بتا بلے گو چکا آئیر خاصیں دوستی و ہمدردی بتا یہ بڑا آہانی دل بڑی کتا انچش کے درابتا کہ آیا چک کے درابتا آیا انچو کے درابتا محمد صلی اللہ علیہ وسلم آیا کہتے ہیں صافیں دلاگوں چکانی سرا کہتے ہیں دست ایر مشتا وحدی کے محمد صلی اللہ علیہ وسلم سفرہ کے آہگا بوتا گوڑا رائے کپا ساریا ایرت کا کسانی چک بوتا گا آہنا کیستے وتی سواری کیستے اولا کستے سواری کتگان دستی سرائر مشتگان و چکانا کیستے پیش سلام بتا ہنا ساریہ سلامی داتا ای کیستے میں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یک کیستے گوشت کرنے کے سنتاً چی یک شرعین چی یک شرعی بتا کہ مروچی معاشمہ ہم بزرن نے کہ آئی چکانی گما سکباز مہر کتا کیستے یک صحابی ذکر کن کہ گوشی کے من کسانی زمانہ گا انصاریانی مچانی باغا شتگا مچانا کستے کسانی چک ماں مرچی باندھا گندہ شیطانی کنم بلے ماں گرا آہنا اذیت دیاں تکلیف دیاں چشکنک یعنی دل ناراض بھی ماں گوشی کے من کسانیہ یک صحابی بیان کر کہ من کسانیہ زمانہ گا انصاریانی مچانی باغا مچکدگا شوتگا مچانی اوشانا سنگ پور جتا نا کے بنا کب تک مانا چتا وارتا گوڑا منا مردمہ یا کچھ گپ تو واجہ عظمت پیش کو گوڑا تا واجہ چے منا جسکت کے تو مچانا پور پڑچ جنے من گوشت کے من نائے ورگ واسطہ مچا پور جنا سنگ جنا آیا منی دست سرائر مشت گوشت کے ہما ناہا بیچن بور کے بنا کب تک مچھا سنگ مجا پدا دستی کو شبکتا منی سرا ایر کوت منا بغلے کو تو منی واسطہ نیک دعائی کو سبحان اللہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مہر کے استے آئیے شدتا بچا گو کسانے زاہگن گو بلے مروچی باندھا ماں چکانی گو ما کجام کے استے رویہ پیش کائیں ماں کسانے چکے غلطی کہیں کسانی چیزی چیز کا ماں یہ کجام وڑا کے استے عذیت دیں یہ چیزیں ماں بچا
بیچارے یہ چیزاں چی اگر ما سبق وزورے میں واسطہ اللہ پاک آسانی پیدا کم. رسول صلی اللہ علیہ وسلم مہر و دوستی ہمدردی تہنا گو مسلمانانی چکا نا بلکہ کافر و مشرکانی چکن گو ہمدردی آئی ہمیں وڑا بوتا یکرم دے انچش گوشن کے جنگے تہا کافرانی لاہتن چک کشک بوتند و دے آ صحیح بو گوڑا سک کستن گمجت و ملور بود. یک صحابیہ گوشت کہ یا رسول اللہ آ مشرکانی چک بوتگن تا واجہ گوشت کہ مشرکانی چک شما شرطرند خبردار چکانا مجنتو مکشت. بچارت کے واجہ محمد صلی اللہ علیہ وسلم مہر گو چکن گو چینچو کستے آئیے شدت استم. ای واجہ کستے عادتت کے کسیا نوکیں نیوگو میوے آئیے عظمتا پیش کتا درستن چساری ہما چوکی کسترتند اما ہنا وارن تھی آئیا چکانا بھوسدا تو وتی کرا مہر و دوستی آگو کستے آہانی گو ما پیشت یک رندی آگو چکا مہر و محبت کنگات کی یک ڈیہو دیگا کلگی مردمی کس نے ات کو واجہ رگشتی کے شما گو چکا مہر و دوستی کنے منا و چک است بلے ما تنینگا گو کسا مہر و دوستی نہ کتگ. تا واجہ گشت کے اللہ تعالیٰ اگا شمے دلا مہر و محبت پچ گپتگ تمن چوم بکنا. اے کیستے واجہ دانکتن دیما ما کیستے چکانی مہر بابتا چیزی انگتا مراغ سے باہر جوڑ کنے چارن کے جاوید جانا پشما 6 ساڑی کتا پدکانش میں میسج ہم مراغ سے باہر جوڑ با. جی گلنگ گوشدارو کان ایک بار پدا واشت کنگا کنے شمارا مراگش صدا پیتو کان چشکے ما مہر بابتا گپتران کنگا آتے ہیں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کیستے ہیں زندگی تو کہ آیا گو زہگاں چیچو مہر کو تب مہر وچھونا ہر کسی گو ما کنگیا رہا انسان گو بلے کسانی زہگانی گو ما آئیے ما قصہ واقعہ بیان کرنے گیا تھا. جابر بن سار یک صحابیت کیا ہوتی کسانی یک واقعہ بیان کند کہ من واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پشتا نماز وانت وحدی چا نماز فارغ بوتا وتی لوگے نمگا روگا لگت من ہم آئیے امرا بوتا ہوں دیگر لاہتیں بچک ہم آئیے امرا بوتا آئیے گو ما درسا مہر محبت کو تمنچو کہ آ بے کساس مہر کو تے دیمترا چش کے اجرت وحدی کا اجرت وحدہ واجہ وحدی کے مدینہ مکہ چی مدینہ نمگارو مدینہ داخل بوگا ہاتھ تا انصاریانی کسانین جنکین چک وتی لوگان چی لوگانی دروازے کے ڈننا چی درد کاؤ چا گیشیں وشیے سببا کہ واجہ پیدا کے سوت جنگا لگتا ودی آہانی کر را گوست گوشتی جنکا من شمارا دوست با آہنگو ہاؤ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ گوشت شما ہم منا بے کساس دوست بے. سبحان اللہ بیچارے واجہ مہرہ واجہ مہرانی کستیں کساس آگن چکا کہ وعدے محمد صلی اللہ علیہ وسلم مدینہ کے داخل بھی کسانے زہا گائیے کستیں آہگے وشیہ چاپ جنا سود جنا وشیہ درشان کنم اشارہ گوشہ مہر گوڑا ما پرچا گوندین چکن گو مہر نہ کنے ما مروشی باندہ کہستے گوندین چکانی کہستے مہر نمگا دلگوشی ندیم. ضرور نہیں کہ انسان وتی شیکم چک بھی یا وتی نزدیکیں بھی بلکہ چک کہستے چک ارکسی بھی زہاگے آ کہستے معصوم یا دلار اچمان آہنا گو مہر دوستی علمہ ما بیکنے راوین چیزیں میسج استا ہم میسجاں شمی مراغ سے باہر جوڑ کریں دیم طرح پدا ما نیک راہی کستے باوتا یک نیک سکین مراغ سے باہر جوڑ کریں دیم طرح ہمارا میسج روان داتا من اسد برکت دہانی تمہارا زامران بوگ زامران بازار اشی دلگوش ہے تو دیوان دوست داشتا تی باز منتوار تو سلام دے گلوٹتا شاری بلوچا قدیر واحدہ وہی دگا براسانا گوھارانا کوثر کریمہ تی باز منتوار کو دل جوہرلان کیا تی کھلو ہاتھ کو مارا سر بو دیم طرح مارا میسج روان داتا شوکت اسن بولیدئی سر جی
halkam chone jode washe barabar alhamdulillah sahirot sahiket Allah paak karam int Allah paak shuma gushta shumara wash bekan shuma ham wash bate ramzan nekin roch shumara murad bata Allah paak shume kesten rochag dua o kesten ibadatan kabul bekam muslim ammalatus to muslim asan qasim hasan asif murad faraz momin salam deg lutata tay salam sarvutam mukhtasaran dimtira mara message روان آتا دیم ترا میسجت کا آپ سر تربت راشد گلزار سر تو وشے برابر سلام پا سلام بدے شیرین گل رخسار دشتی سنا گل تربتی عابدہ ہوت آبادی شاری تربتی بانی دشتی آر گل دشتی پری گل دشتی مہرجان کلانچی اکرا بلوچ صوت مسلم عمل توارا صوت و خیر مراغش باہر مروچی جوڑ بوت نکنچیا کہ رمضان المبارک کے بابرکت ماہ ہیں اگر تو دیوانہ دلگوش ماہ اشت دہ روچیں یکوی ہمیں پروگرام کنگائیں اور میں فارمیٹ رمضان المبارک کے فارمیٹ دیم تر ہمارا میسج روان داتا ہمارا یاد کتا مہرجان کلانچی نوشتکا السلام علیکم منی برات مدام شاد باتیں وشو سلامت باتیں جی برات منی سلامہ پورے بدے لک سلام پا بانک پورے سلامت دیا لک سلام پا بانک سمیہ بلوچ بانک محلب مہر تربتی بانک پری گل دشتی بانک شیرین گل نصیبہ جان ناز بلوچ دشتی بانک بانی بلوچ شیرین جان کوثر کریم صدف نور زیور راشد مریم گورکوپی مہرجان مہر نازش بلوچ ہانی سرکل لگی ریحانہ گل صدف بلوچ روزینہ سردشتی عالیہ بلوچ بانک شیرین بلوچ دشتی آر گل دشتی کسانو کی مروہ جان ندا گل پرلم برات شاہ فیصل برات راشد گلزار برات مہراج مہر دشتی برات یاسین داد منی کسانو کی برات نصیب اللہ برات یعقوب داد برات ارشاد کریم سلامت باتیں گو راجہ اگر کسی دیگر نام پشکبتا یہ میسج بھی کم معلوم مراغ شبار جوڑ کرنے سر جمعیتی میسج وانت مارا دیمترا میسج روان داتا من نصیب اللہ کلانچی سلام لالا چونے تو ماشاءاللہ توشت دیوان وشیں سلام سرکن لاڑو کنگوہار مہر الجان کلانچی ساچان کلانچی ریحانہ گل شکیلہ بلوچ حواریہ شیرین بلوچ نصیبہ بلوچ ہانی بلوچ ہار گل دشتی لوٹ تنویر نظر یک نات تنویر نظر نات مراغشہ کے استعمال شامل کرنے بلے منی خلط تنویر نظر نات نیست میں کر رہا دیم تر ہمارا میسج روان داتا عابدہ ہوت آباد دیگا ناصر آباد پول آباد آسی آباد دیگا ایر آباد ناصر آباد درسی آباد کستا عشان اللہ پاک آباد بکم اوتا بادا چیز نوشتے تو سلام رات چھونے تو مدام سلامت باتیں تی پروگرام ماشاءاللہ باز ورشن رولداریں تی باز منتوار سلام پا برات رحیم امراض جلیل صاحب کنیزہ اساق فرزانہ اچھا موزہ اچھا شیرین زامرانی تی سلام سر بتان تی باز منتوار گندر جوہلان کیا دیم ترہ منی کہلا ایک ناتی نمگرویں پدا کھائیں شمی میسجاں نیک راہی ایک استیں سلام نیک راہی اس سکیں مراغش باہر جوڑ بھی بل ماشو ورشی جوست کتگا کہ شموتی آئیدے تیاری چون کتگا شمی آئید چون کستنگ گوزی چٹول گوزی مارا علمہ بوگوشے کسی آنگا تنینگا درنگازی نکرتا جی گلنگ گوشدارو کا ایک بار پدا واشد کنا شمارا مراغش صدفتو کا کیا شنگو تالان بوگائیں چھا ریڈیو تربت اسٹوڈیو اچھی ماں آگا پتران کو مہر چکانی کے گوما مہر کنگے نبی کریم صلی اللہ علیہ وسلم زندگی سرجمے میں واسطہ کہستے سکین و شریں نیک راہیوں میں واسطہ کہستے یک فلیٹ فارمی کے بارا شریں نمگی بارتے امی پیما ماں کہستے ہوتی چاگردے تو کا انچیں مردم گننا کیا جوانا ہٹا کٹا کہستے شرن تندرستا بلے لوٹا گے کستے آنا عادت استیں چاہ دیگرہ لوٹا مادومی کستے لفظانی تو کا بوگشیں پنڈگ کستے
ایک استیں تی ضمیر ایک استیں کم شرپی یا کم ضمیری ان طرح کے مطلب ضمیر ایک استیں انسان زندگی بھی آجبا پنڈگا نا پنڈی محنت کن جوہد کا وتی کے استیں روچاں تیلانک دنتے ہمیں پیما صحت مند مردم استما پنڈگا گندن نیشو دومی نمگا بعضی مردم است کہ معذور ہیں یک دست ہیں یک پاد ہیں بلے آپ پدا ہم محنت کنا و ترہ بوجھ سرپد نبا کجا موڑیا محنت کنا ہمیں پیما کستیں یک روایت ہے کہ پنڈگو سوال کنگے ناپسندی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم را پنڈوک یا کہ سوال کنوک سک باز ناپسند بتا اللہ پاک کے دوستیں نبی پنڈگو سوال کنگا را سک باز آیا ناپسند کتا یک رند یک انصاری یا یک رکے تو چرائیے سوال کن تو لوٹیت واجہ آئیا را جست کند کہ تیکی را چی نیستیں تیکی را ہیچ نیست بزن چی نیست تیکی را ہیچ نیستیں تا گوشید کے منی کر را یک چیرگی جیو یک پیالی ہست دیگه ہیچ نی واجہ آئیا را گوشید ہوئیں چیزاں برو بیار لوٹانی تھی و گوشید کے ای چیزاں واجہ نندو کا نگوشی صحابیہ نے کہ ای دوئیں چیزاں کے بہازوری اے مرد کے ای چیز استن تی یک چیرگی جی تگر دی و یک کی استن پیالہ ایشن کے بہازوری یک مردمی یک درمیا بولی دنت گوشی کہ ما یک درمیا زورن پدا گوشید کے گیشتر زورو کست محمد صلی اللہ علیہ وسلم پدا میں گپا تو گوشی کے گیشترین زورو کست دیگه یک کیا دو درما لوٹتنت واجہ ای چیزاں نا آئیا را دو درما دا تو پدا امی دوئن درمی امی انصاریہ را داتن تو گوشتی کہ یک درمی ورگی چیز بگیرو وتی لوگا بدے او یک درم یا تپری بگیرو پدا برو جنگلا چاودہ دار بگوڈ او پدا بیاو شہرہ دارم بہا بکم پانزہ روچا رند وحدی کے واجہ پاکیں درا حاضر بود تا آئیے گورا اما کستے انصاری ہے کہ پنڈو کیا لوٹو کیا سوال کو تگتی دست شاڑتگا آئی کرا 15 درم اما وحدہ جمع بودتگا چری درما لاتیں گلہ و لاتیں گودو پوچھی بہا زرت واجہ گوشت کے بوگوش ای شرطرنت یا کے قیامت روچا تی دامونا پنڈگے داغ و دبا پھر بیت گوشگے مول مرادشن کے واجہ را پنڈوک او کستے سوال کنوک پسند نہ بودتا کستے مہربان بودتا پار کسی سرا بلے آرہ ایوڑن چیز دوست نہ بودتا مرچی باندہ مگندے اٹھا کٹھا شر نوجوان استا پنڈا ماں بازی مردمان آمی سکینہ دیں کہ محنت بکا اللہ پاک آئیے بروردہ تردہ دست شہار اما مردم دن کیا صدرہ نادریں مسکینیں آکستیں ہچ راہ در نیستیں او پنڈگو سوال کنگ تی دستا چیزی بیت تو پنڈگو سوال بکن بعض مردمہ کستے عادت کتا پیشاورانہ کستے پروفیشنل پنڈو کن کیا روچی 200 400 500 ہزار جمع کنا شہرانی تو کا گئی شستا ماں مرچی باندھا واتی چاگر دے تو کا گندہ کہ مردم پنڈگ کستے اما کے دے گے کستے صدقہ قابل عربی دی اور پنڈو کستے کہاں تی کرا ترا دعا و خیر کنا بلے اٹھا کٹھا آہانا کستے ای وڑیں چیزاں کستے آنی کو مکن چیا کہ میں دوستیں پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم آرہ پسند نبوتا نیم تیرا روش میں میسجانی نمگا السلام علیکم رحیم بخش جان زمان شناگ زامرانا سلام بدے ایسا کسد گلی کوچگا شے کابوس ناکو الیاس ملا نور اللہ رحمت بروت ڈاکٹر روشن صدامہ تی سلام سر بتا ڈاکٹر فدا سیدہ تی سلام سر بتا تی باز منتوار گندل جوہلان کیا دن تیرے بازار ہمارا میسج روان داتا نثار میجر جتوی چجت بل نگورا سلام داتا دروت و سلام تی پما سر بوتان تو ہم وشال باتے سک باز وشن شموشت دیوان شما ریڈیو پاکستان تربتا کائے مراگش کنے میں وڑیں سرحالا نسرگا پوتران کنے مارا میں
منزلہ پیشدار شمع مہر وحدے سلامت باں سلام سر بات کمر بدل انور بلوچ ہیروں کی ناکو احمد ایرآبادی محمد ایرآبادی رحیم امراض ماسٹر شبیر شمس داود اچھا گنج بخش جمال نعت نوگر الدین محسن قاضی تئی سلام سر بوتان تی باز منتوار گندل جوہلان کیا بلشی حضورائی کے مارا میسج کرتا شیرین دشتی سر ماں نشتگان تئی شوقیں دیوانہ دل گوشان سلام ریڈیو سرجمین گوشداروں کا نا اسپیشلی رحیم بخش بلوچا سلام سر بوتان شمی باز منتوار گو دل جوہلان کیا دین تیر ہمارا میسج روان دا چونے لالا عربی بلوچ سلامت باتیں من یاسین چا بوگا تئی پروگراما گوشدارگاں سلام سر کا درو گوشداروں کا نا تئی سلام سر بتم بلشی بزور آئی کہ دین تیر ہمارا میسج روان داتا فیصل شاہ فیصل نے بشتا کا وتی جندے چکم گو مہر نیچرل انت قدرتی گو وتی جندے چکم چا اللہ پاکے نیمگا مات پتانا دیکھ بوتا اصل مہروان امائند کے گو کھلن زہگن گو لوڑا مہر پدر کنت بے شک ایتی گپ راست دین ترہ مارا میں دوست میں ہم گونگ امرات رحیم امراض دل گوشیں گشتگی سلامت باتیں شاد باتیں شوام شاد باتیں مہر کنوکے مردم موم دل مردم گوشگ باں پرچکے مردم بازیں گو ارکسا پاک دل مہر بکا ما چوکا نگو مہر گا پتران کنگایوں او محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہستے یا کہستے چیز سکباز پسند کتا ہو چکا مہر کتا دیم تیرے بازار ہمارا میسج کتا کورمانی بسولا چے سکی بخش تو سلام داتا دیوان دوست داشتا تو اشتا چونے مجوڑم او تو داتا سلام دیکھ لوٹتا جاوید جان لائی یاسین واحد کریم خان بلوچ استاد امیر دوستین اور ریڈیو گوشداروں کا نا درسیں ریڈیو گوشداروں کا نا تو سلام داتا منی لوٹ ہوا خیر جان باکری نات استیں مراکش باہر جوڑ بھی زی چلتا مرچی امنی کھلا چلتا دیم طرح سر من دیوانہ گوشدارگاں کوثر کریم دشت وڈ رگت بازار کجام بازار والو گل دلگوش ہے بانو کنگوار تی باز منتوار گندل جوہلان کیا دیم تیر ہمارا میسج روان تھا انور بلوچ چہیروں کا شکریہ ریڈیو پاکستان تربت من گندل جوہلان کیا ریڈیو پاکستان تربت شکریہ ادا کرنا کہ میں ریڈیو برکت منا مہروانی دوست عزیز 10 کب تک انو زیارت شریفہ وعدے کے من گو وتی حنبلہ حافظ ساجد کمر بدل میجر نثار اندگا گوشداروں کا گند و نند بوتن دل سکباز وشبو سلامنت منی مہروانے کمپیر انگوں کلیں ریڈیو اسٹاپا بانک تو سلام لٹتا بانک گل زمین دشتی بانک شیرین دشتی کمر بدل رحیم امراض حافظ ساجد میجر نثار آرگل دشتی نسیمہ سبزل نصیرہ لبخش نثار ثناگل مریم بلوچ نسیم محمد اقرا بلوچ شما سلامت باتیں مارا کہستے حافظ ساجد او میجر نثارہ وتی کہستے او بواہک درشان کتگا گو کمر بدلا ہواریہ کہ گومن گندونند کنگ لوٹے تگا بے بخش کے انچیں جاور پیدا بوتن کیا شپا ما شما گندونند نکو بلے ما حافظ ساجد صاحب تئی ما گندگا وات کائیں اردے ما نمورتا گوڑا تئی گندگا کائیں شما باز منتوار گندل جوہلان کیا کہ شما مہر دارے گو ما دیم تر ہمارا میسج روان داتا میسج سرجم کنے وحد سک باز کمی السلام علیکم مہر گلچا پلے سولانی گو ارکوپا جی تمہارا یاد کن گئے تو دیوان دوست داشتا تی باز منتوار تی توکشتا تی نمگا چی سلام برسی برات کمر بدل اچھا شاہ فیصل و بانک گوار بانی بلوچ مہر جان کلانچی مہر جان ملک جان ندا گل فائزہ ناز اور دیگر درسنگ گوشداروں کا نا سلامت باتیں تو سلامت باتیں دیم تر ہمارا میسج روان تھا من
بلشی بزرائی کے دیم تیرے میسج مارا روان داتا مہر جان این ملک جان چا سری کر لگا شو ہمارا یاد کرنے گئے شو میں باز منتوار تو پروگرام باز دوست داشتا تو گشتہ کے سر مرچی باز وشین سرحال مارا باز کستے دوست با دیم تیرا ما روین دیمے میسجانی نمگا جاوید جان لائی تو مارا گشتہ سکیم بلائے میسجی بسول سن ٹور ماڑا چی تو ہمارا یاد کو تھا سلام سر کا یاسین واحد اعجاز مہر بشیر راج رحیم امراض ارشاد کریم سکی بخش بلوچ ایدگا کیستے ہیں محمود بہار ایدگا برات گوہارانہ تو سلام دیکھ لوٹی تھا بے بخش کے ماں مختصر سکوت جنید نور شہی تم پاچی تمہارا دل گوشے شہی تم پاچی تے اللہ پاک ترہ سلامت بیکان تو سلامت بے مارا ہچ گم نئے دیم تر ہمارا میسج کتا رخسار بلوچ پرمرین درست و سلام پا مرا داتگان تو گوشتا کہ الحمدللہ ماوتی تیاری پا وشی کتا سلام سر کا عید تیاری کتا تو یکی مردمے کی تو عید تیاری یعنی نام گیا سلام سر کا کولنگ گوشداروں کا نا سلامت باتیں لولی برو ایڈوانس عید مبارک سیم ہیئر مائی لولی سسٹر بنڈل آف تھینکس عید مبارک ٹو یو ان ایڈوانس ٹو اسی چی عبید مارا میسج کرتا بل نگور چی آنی حبیب او ماغل نفیس شما دیوان دوست داشتا گپا عید تیاری شرم وڑیا کتگان تو بگوش کی تو وتی عید وشین چون گوازینے اشی واسطہ اش سوتی بدے گو اللہ ظاہر باطن اللہ ظاہر باطن اللہ وحد سکباز کم ماوتی وشیانگو ہوری گا مگوازین گو وتی نزدیک عزیزاں گو وتی نزدیک دوستاں گو وتی نزدیک کساں گو وتی نزدیک ترے مردموں کیا ہنا گا مو فکر پھر گونگا مو فکراں گو وشیاں ہوار کنے گوڑا آنی ایک میکسچر جوڑ بھی گوڑا پدا انچکا کمو کہتے ہیں زیردہ طاہری رسی سلام مارا داتا سلام احسان اللہ چا تربتا میں ایسے جانتی باز منتوار تجھے دیکھ کر دل میں تمنا کی خواہش آیا نون ڈول لیں کلا تکا تجھے دیکھ کر دل میں تمنا کی خواہش آیا ہر سفید فرشتہ دیکھ کر تیری یاد آیا تم ابھی بھی نادان ہے اتنا کیوں تم نے مجھے چھوڑ دیا دل میں بے چین آیا چین آیا عید وشی لائف تو کا مزن وشیم بلے چی بکنے واحدے کہ لوگا چا ڈن در کایاں گندہ ماہم کسان چھک کے لوگا پشتا نشتگاں چما چی عرص پورم بے شک یک جاہی پسند پتر پرسانی و موتکانی یک جاہی اچھوگان انت اللہ و تیشان میسج سک باز میسج ہم مختصر نوار کرنا جاوید جان اچھا خدا رحم چا پروما چی تمہارا دلگوش ہے وشکوشن پروما تی میسج سرزمی آوار نبو ما پہلی لوٹا تی نام آوار بو چا پلے دشتا چی پریگل بانک تمہارا دلگوش ہے تی باز منتوار صد اپنور گل زمین دشتی ہوئی دیگا دس گواران تو سلام دیکھ لوٹا تی سلام سر بوتا راشد گلزار سر عید وشی پا پیدا کم بائدہ ماوتی واسطہ گودو چمپل درستا وتی تیاریہ کتا گڑا ہما مردمہ کے نیستا ہنی چکا مارا خیالداری کرنے کی وقت سک باز کم پشکپتا جاوید جان لائی پتا تی میسیج کا سبا دشتی بل نگور کب کپارا چی تمہارا یاد کو تی باز منتوار نثار میجر کیستیں تمہارا یاد کو تا بے بخش کے ماں گندگ نبوتی زندگ بے شاری بانک تی میسیجت کا تو عید تیاری شاریں وڑیا کو تا بس ماں ہمیں ودار آیاں کے عید پا وشی وجدلی بیت سلام ایوب شاہ خدا رحمہ تی قصہ تی میسیج مختصر بو وحد سک باز کم ریحانہ گل تو اشتا سلام برات وعلیکم السلام ریحانہ گلتی باز منتوار گندل جولان کیا وتی کے رکش مردوانی ہے لریا وکنے مہر دوستی دو دلانی بے دے ڈوبارک نبی کور دب بلکن بھی دارک بلے قوم دب دارک نبی زندگ بین دیم پا دیم نندگ بین نو عیدہ چی پد گوشما گندو نند بھی اللہ شمے پشتو پنا محتاج گا پلے تو اے بندہ